Donc la dernière fois qu'on a dit la comparaison entre les modes de financement pour un projet d'investissement, yani comment l'entreprise peut choisir le mode de financement le plus avantageux pour elle, à travers bien sûr les décaissements réels, le calcul des décaissements réels actualisés. Donc, qu'on a maintenant le premier exercice qui fait la comparaison entre le mode de l'emprunt et le mode de crédit bail. D'accord? Donc, il y a un autre exercice. Il dirait qu'on a fait le choix entre trois modes de financement. Donc, il y a l'énoncé de l'exercice. Donc, il y a le responsable de la société Karam vous demande de le conseiller sur le choix du financement d'un matériel de 2 millions de dirhams amortissable en dégressif sur 5 ans, et pour lequel il est possible soit de financer ce matériel entièrement par fonds propres, donc c'est le premier choix, c'est-à-dire un financement total et intégral par des fonds propres, et sans emprunt, sans rien du tout. Donc, deuxième mode, c'est soit emprunter 1 800 000 au taux d'intérêt de 10% remboursable sur 5 ans par annuité constante et autofinancement par 200 000. Donc, là, le deuxième mode fait une partie de l'emprunt, il y a 1 800 000, ou une partie de l'autofinancement, 200 000. Maintenant, finalement, le troisième mode, soit de conclure un contrat de crédit bail, durée de 5 ans avec des redevances annuelles de 640 000. Donc, travail à faire. En admettant un taux d'actualisation de 8% et un impôt sur société de 30%, déterminer le choix en se basant sur les décaissements réels. En se basant sur les décaissements réels. Donc, la dernière fois qu'on a le Canada à travers, je pense, l'Excel. Donc, je vais revenir. Les éléments du canal maintenant, sur la page a dit, on chauffe. Donc, bien sûr, qu'on a fait même Excel, mais il y a des rajouts. Donc, automatiquement, on chauffe les éléments de l'encadrement de l'encadrement de l'encadrement, les éléments de l'encadrement de l'encadrement. À la coulée des halles, on va sur Excel. Voilà donc le tableau du NA. كيف انا عندكم الاكسل ياك كيبان دونك غادي بالنسبه لينا لو بروميير مود دو فينانسمون اللي هو توتالمون بار دي فون بروب هذا ما غيطرح لناش مشكل لان لو ديكيسمون راه باين لو ديكيسمون هو 2 مليون والديكيسمون اكتواليزي هو في نفس الوقت 2 مليون لان اون في لانستون زيرو دونك لاكتواليزاسيون هنا لا فالور اكتويل غتكون نفسها il y a le montant total les voix 2 millions ce n'est pas le premier mode donc les règlements voient le deuxième mode et le troisième mode nous chauffons les décaissements d'Alhom quel a octar min had 2 millions ou nous chauffons le décaissement les voix inférieures donc maintenant le capital emprunté chal 1 million 800 yak donc 1 million 800 donc là on va venir là المهم على كل حال نقدروا نحيدوا نخدموا ب اون ميليي دو ديرهام دونك 1 مليون 800 هي 1800 كي خدمنا اون ميليي دو ديرهام غتكون عندنا 1800 لو تو دانتيري هو 10% عطينا ترجع نشوف 10% كنظن ياك 10% دونك 10% فوالا دونك 10% ولا ديوري la durée 5 ans. Donc, Oui. est-ce qu'il le reconnaît maintenant? Donc, voilà.
دونك هنايا فوالا لانويتي اللي حسبناها غادي تكون عندنا هي ما عرفتش واش حسبناها لانويتي اللي بغينا نتاكدوا تاكدوا من بالنسبه لانويتي واش هي 474.84. هنا على كل حال هنا بويسكو خدمنا ب اوميلي غادي ربما غادي تجي مختلفه واحد الشويه ولكن ماشي مشكل. دونك الا بغينا نحسبوا لانويتي بشكل يعني مبسط شنو غادي ناخذوا؟ غادي ناخذوا 1800 مضروبة استاذ شحال قلتي لنا؟ 474. ها هي قدامك 474.84 شحال لقيتي؟ لقيت 474 و 835.46 474 شحال؟ و 835. 835. المهم غير في الفواصل مختلفين أنا وياك. على كل حال ماشي مشكل إذا كان الاختلاف غير في الفواصل ماشي مشكل. دونك واخا ناقص واحد، المهم غنضربو 1800 مضروبة في 10% مقسومة على واحد ناقص 1.1 آه على بيسون شحال؟ ناقص خمسة. فوالا ناقص خمسة غتعطينا، لا هي هاديك، هي هاديك راكي غالطة في الحساب، غتعطيك 484.83 83. دونك ماجوره لا ماجوراسيون هي فاصله 84. انا خديت الكابيتال 1,800,000. دونك الا خديتي 1,800,000 غيخرج داك الاختلاف، هذاك الاختلاف مبرر. ما علينا حنايا دونك هنايا شنو قلنا خصنا نحسبوا ليكونومي سوغ انتيغي. هنا راني كنت داير ايكونومي سوغ اياس، هي نورمالمون ايكونومي سوغ انتيغي. دونك ليكونومي سوغ انتيغي حنا راه ديجا يعني كنظن هنا لي فورمول راهم يمكن باقيين هما هادوك صحاح. دونك الا درتو غير باش نزيدو نتاكدو، ديرو 180 مضروبه في 30% شوفوا واش هي 54. 54 دونك مزيان، يعني هاد لي زانتيغي كلهم راهم هما هادوك راهم صحاح، هاد لي زيكونومي هادو كاملين راهم صحاح. دونك واخا حنا نكمل الخدمه ديالنا سوغ اكسل. كوا دوت خصنا كذلك بويسكو عندنا غتكون عندنا ايكونومي سوغ امورتيسمون، ياك يكون عندنا حتى من حقنا نامورتي في هاد لو دوزيام مود، من حقنا نامورتي في هاد لو يعني هاد الماتيريال هذا. غير رجع لهنا شحال لا فالور ديال هاد الماتيريال؟ 2 مليون. ياك 2 مليون. دونك 2 مليون غادي نجي لهنا ونبدلو، غير انا ما اعتقد غادي نبدلو غير هاد 300 اللي كانت عندنا هنايا، غادي نبدلوها وغادي نديرو ايوا 300. شحال غنديرو؟ 2 مليون. نديرو غير 2000 بيسكو رحنا خدامين ب خدامين اون ميلي، دونك غادي نديرو 2000 غادي نشوفو واش لي زيليمون ديالنا. لا بانو لي ما تبدلوش. على كل حال على كل حال وقيلا ما كناش كنديرو لي فور، نو درنا لا فورمول. دونك هنا لا نويتي بلاش غتأكدو معايا شوفو واش هاد لي كالكول هما هادوك. ماشي هما هادوك، هنا نورمالمون باش ندير هنا غادي نمسحو 120، نمسحو 120 ونديرو كتساوي اختارو هاد المنطقة هادا. هنا دابا كنظن يمكن، لا مازال المشكل باينة فين فهنا فان ديكزرسيس غادي نمسحو هاد 180 نديرو ايكال ناخدو هادي موان لانويتي، فهنا موان لانويتي هاكا نسطينا 1200 هنا كدلك ماشي 180. دونك غادي نديرو إيكال وهنا فان ديكزارسيس
دونك تاكدوا معايا من الطابلو. ماعرفتش انا واش نقدروا دابا نحطو هادي. هي هاديك. تاكدوا معايا من الطابلو. نو حنا ديجا الا بلاتي هنا الحدود هنا لا موتيسمون عندنا كونستانت. ديغريسيف عطينا على حسب المعطيات ديغريسيف. دونك تاكدوا معايا دونك هاي عندنا 2000. هيا نبداو باللالي ديال الاولى ماشي مشكل. الا ضربناها في 40% كنضرب 800 هنا في الكيميل غتبقى 1200. ندوزو لاليني الثانية. تأكدوا معايا من لاليني الثانية. 480 صحيحة. دونك 480 زائد 800 غتعطينا 1280 غادي تبقى 720. دونك صحيحة ما كاينش فيها مشكل. 720 مضروبة في 40% 2880 صحيحة. إذا دونك غتعطينا 1568 432 ما كاينش مشكل. في الى حدود هاد 432 كنظن ما عندناش مشكل. هنا فين خصنا المشكل؟ هنا في 32.4 كنا ضربنا في 5% غتعطينا 216. غتعطينا شحال؟ 216. واخا هي هذيك دونك 216 دونك صحيحة. غتبقى لنا هنا 216. دونك هنا دونك 30 هنا 216 فوالا. دونك فوالا هذا هو دونك لو طابلو دامورتيسمون ديالنا. كنظن هو هذاك صحيح ما فيهش اشكال. دابا غادي تاخذوا هاد لي زانويتي وغادي تضربوهم في 30% غير باش نتاكدوا واش هاد لي مونطون صحاح ولا لا. نشوفوا هاد لي مونطون ديالنا واش صحاح. الاولى 240 دونك صحيحه. 480 مضروبه ب 144 288 86.4 يا هذيك 216 64.8 صحيحه. دونك مزيان. دابا شنو غادي نديرو؟ غادي نمشيو دونك غادي غير هنايا غادي نحاولو نديرو لي ديكيسمون غيال ديالنا. نحاولو نديروهم غير هنايا بالنسبه لهاد لو مود هذا. دونك بالنسبه لهاد لو مود واخا دونك ماشي خاصني دونك يكون عندنا لي زانويتي. ماشي مشكل ناخدو لي زانويتي. ناخدو مغير هكدا زانويتي خمسة. ممكن الديكيس مرضغي يكون عندنا غادي يكون عندنا لي زانويتي. يكون عندنا هاد ليكونومي سوغ امورتيسمون. ليكونومي سوغ انتيغي. فوالا ليكونومي سوغ امورتيسمون. L'économie sur Inter. L'économie sur Inter. Là, voilà, l'économie sur Inter. La partie est là. Les annuités, c'est un copier coller. C'est les annuités. Regardez, je chauffe. Rejoins là. Je chauffe les éléments du monde. Ok, maintenant, maintenant,
عندنا هادو ميزان 8 فوالا دونك دونك غير كل حاجة نسميوها هادو في الأول شنو هما هادو لي زانويتي ياك زانويتي دونك زانويتي هنا ايكونومي ايكونومي سيغ امورتيسمون سيغ امورتيسمون هادي ياك amortissement ou non économie sur intérêt économie sur les années de mendiro ah nzidou les années rad nديرو les années chi mouchki nzidou les années hna nديرو fi loul nديرو les années khama ma drnach l'année 0 walakin machi mouchkil Voilà. Donc voilà, donc on a des éléments de l'un. Donc nous sommes à chaque fois les questions bouddha ou les questions les ennuis des questions rires. Voilà très bien, des questions rires. L'oula 500. فوالا سجليهم عندك ودوزي للثاني باش مانضيعوش الوقت ديالنا اللي حسبتوها سجلوها عندكم ومن بعد بيان سور حاولوا كاملين تحسبوا باش نقارنوا لي ريزولتا باش نكونوا متأكدين من الريزولتا ديالنا هاد 884 ديال اش هاد لي زانويتا اوسيد لا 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 خصنا لي زانويتي ديال لونطخا ماشي لي زانويتي ديال ياك لي زانويتي كونستون خصنا لي زان لا هنا انه دوك هما لي ديكيسمون هاد 800 هادي شنو هي 800 هادي وهاد 480 هادو يمكن ديال لامورتيسمون وقيلا هادو ديال لامورتيسمون نقدر نرجع نشوف اوكي والثانية لا هذا ديال هذا ديال لامورتيسمون لا لا دونك غادي نمشي لهنا غادي ناخد لي زانويتي باردون عندنا 474.84 على كل حال غادي نحيد هاد البارتي هادي ماشي مشكل هنايا دونك هنايا هاد لابارتي هادي مبقاتش صالحة دونك غادي نحيدو حيدو من هنا ونديرو شحال عندنا في لانويتي 474.84 انا دونك عاودو الحساب هادا دونك عندنا قلنا 400 واخا نمشيو اونصومبل نمشيو في نفس الاخر باش ما يوقع لناش الاشكال قلنا شحال لانويتا 474 84 دونك نقصو من نقصتو من هاد لي دو شحال عطاتكم 180.84 180
84 خليوها باش نحسبوا النيت لاكتواليزي ديالها فاصله 84 شحال عطينا في لوطو داكتواليزاسيون 8% واقيلا دونك قسموا على 1.08 قسموا على 1.08 171.15 دونك نمشيو للدوزيام اني دونك نفس الشيء 474.84 نقسم من هاد الجوج هادو 144 285.69 قسمي على 1.08 أس جوج ميتين وأربعة وأربعين فاصلة ثلاثة وتسعين ترويزيام اني 353.01 353.01 قسمي على 1.08 أس ناقي أو ستة طاطو 280.23 دونك الرابعة 385 واش 35 ولا 85 385.32 85 يلا قسمي على الاخر 283.22 22 اخ شغل سانكي أماني 397.09 أنا 1.085 270.25 وانا دابا جمعوا لنا هاد التوتال هذا جمعوا لنا هاد لاسوم هادي وعاد نزيدوا عليه هذاك اللوطو فينونسمون جمعوا لنا هاد لاسوم هادي1249.78 زيدي عليها شحال لوطو فينونسمون شحال كان عندنا لوطو فينونسمون 200 واحدة لا 200 ألف ياك ولا جوج المليون لا غير لوطو فينونسمون عاود يعطيني التوتال هاو ما مكتب ما قلتش عليه 1900 1249.80 واخا
دونك قلنا شحال غنزيدو عليها 200 غنزيدو عليها 200 فوالا غادي نزيدو عليها 200 1449.370 1149.78 زائد 200 ديال الاخر هي 1449.78 دونك ديجا هاد لو مود هذا الا قارناه مع لو بروميي مود الا قارنا الدوزيام مود مع البروميي مود شكون اللي احسن شكون اللي احسن وعلاش ها طبعا شكون اللي احسن بروميي مود شحال ديكيسمون غيال فيه 2 مليون هاد لو مود هو اللي احسن لان دونك ديكيس المود الاول الا بغينا اون ميلي هو 2000 هنا دونك ديجا حنا ربحنا واحد 600 تقريبا دونك 1449.8 هاد لي في هذا ديال لومبران هو اللي خلانا نربحو كيتسمى لي في دو لوفي دونك الا تحتنا الفرصه مازال غادي نرجعوا لهاد لي في دو لوفي المهم الا تحتنا الفرصه دونك ديجا يعني كنلاحظوا بان كاين تحسن غادي نشوفوا الكريدي باي بالشروط ديالو بديك الغودوفونس واش غيعطينا يعني قل ولا اكثر من هاد 1449 دونك شنو قالوا لنا في الكريدي باي نرجعوا للمعطيات شحال الغودوفونس كانت شحال الغودوفونس 640 الف ياك راه 640000 دونك 640000 خصنا نحسبوا عليها ليكونومي دامبو ونحسبوا لها لا فالور اكطويل ديالها دونك واخا 40.37 فوالا دونك هنا بالنسبه للكريدي باي نكتبوها مباشره دونك كريدي باي كريدي باي غيكون عندنا كريدي باي غيكون عندنا بالنسبه ليه دونك تيكس موريال اكтуаليزي مباشرة تاع اون تاع اكтуаليزي ايغال دونك شحال عندنا في رودوفونس 640 دونك نضربوها في 70% ولا في 0.7 باش تكون نيت ديكونومي دامبو باش تكون نيت دو ليكونومي دامبو ونأكтуаليزيو كنعرفوا حنا بان لاكтуаليزاسيون في هذه الحاله هذه شنو كتكون كنضربوا 48 في 1 ناقص 1.08 اس ناقص 5 على 0.08 لا 1.08 اس ناقص 5 مقسومة على 0.08 تعطينا 1788.73 على 1000 1788.73 700.73 على دونك دونك شنو هو لو مود لو بلو افونتاجو بور انتربريز L'emprunt, deuxième mode. Donc, le mode donc, optimal, entreprise, et le deuxième.
Donc, dans la somme des décaissements est minimale, la somme des DR actualisée est minimale.